ئىندىئانا شتاتىدىن جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ كېڭەش پالاتا ئەزاسى تود ياڭ بىلەن ۋىرگىنىيە شتاتىدىكى تىم كەين دۈشەنبە كۈنى رىم كاتولىك رىم پاپاسى فرانسىسقا بىرلەشمە ئىمزالىق مەكتۇپ ئەۋەتىپ، پاپانى خىتايدىكى دىنلارغا زىيانكەشلىك قىلىش ۋە كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى، بولۇپمۇ ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ خىتاي كومپارتىيەسىنىڭ زىيانكەشلىكىگە ئۇچرىشىنى ئەيىبلەشكە چاقىردى. ئىككى كېڭەش پالاتا ئەزاسى پاپاغا يازغان ئوچۇق خېتىدە مۇنداق دېدى: ئۇزۇن يىللاردىن بۇيان خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر ئاھالىلىرىگە قارىتىلغان ئومۇمىي تېررورلۇق ھەرىكەتلىرىنى قوزغىدى. 1 مىليوندىن ئارتۇق ئۇيغۇرنىڭ كىشىلىك ھوقۇق مائارىپ لاگېرلىرىدا تەسۋىرلىگۈسىز دەپسەندىچىلىككە ئۇچرىدى. ئۇلارنىڭ تۇغقانلىرى ھېچقانداق جاۋابقا ۋە قوللاشقا ئېرىشەلمىدى. خىتاينىڭ سانسىزلىغان ئاياللارنى مەجبۇرىي بالا چۈشۈرۈشكە، ھامىلىدارلىقتىن ساقلىنىشقا ياكى رازىلىق بولمىغان ئەھۋالدا تۇغۇت ئوپېراتسىيەسى قىلدۇرۇشقا مەجبۇرلىدى. بۇلتۇر شەرقىي تۈركىستاننىڭ تۇغۇش نىسبىتى 24% تۆۋەنلىدى. مۇتەخەسسىسلەرنىڭ تەسۋىرلىگىنىدەك، بۇ نوپۇس قىرغىنچىلىقنىڭ بىر قىسمى. خەلقئارا جەمئىيەت قۇللۇق ۋە مەجبۇرىي ئەمگەكنى يوقىتىشقا تىرىشىۋاتقاندا، شەرقىي تۈركىستاندا بۇ قىلمىشلار ئىجتىمائىي كونترول ۋە ئىقتىسادىي ئىلگىرىلەش قورالى سۈپىتىدە ئىشلىتىلىۋاتىدۇ. ئېتىقاد ۋە مەدەنىيەت ئادىتىنى ئاشقۇنلۇق ۋە تېررورلۇق بىلەن باغلايدىغان قانۇنىي رامكا ئاستىدا بۇ خىل سىستېمىلىق ئادالەتسىزلىك ۋە قانۇنغا خىلاپلىق قىلىش ئەھۋاللىرى يۈز بەردى. قىسقىسى، خىتاينىڭ سۆز، مەدەنىيەت ۋە دىنىي ئېتىقاد ئۇقۇمىغا قارشى ئۇرۇش ئېلىپ بارماقتا. ئامېرىكىنىڭ گوللاندىيەدىكى ئەلچىخانا ئەمەلدارى ئۇيغۇرلار بىلەن كۆرۈشتى. 2020-يىلى 10-ئاينىڭ 20-كۈنى ئامېرىكىنىڭ گوللاندىيەدە تۇرۇشلۇق باش ئەلچىسى پېتېر خوكسترا ئەپەندى گوللاندىيەدىكى ياۋروپا شەرقىي تۈركىستان مائارىپ جەمئىيىتىنىڭ ھەيئەت ئەزالىرى بىلەن چۈشلۈك تاماق زىياپىتىدە كۆرۈشۈشنى پىلانلىغان بولۇپ، خىتاي ۋىرۇسى سەۋەبلىك باش ئەلچى كېلەلمەي، باش ئەلچىگە ۋاكالىتەن چىلى ئەپەندى كېلىپ ھەيئەتلەر بىلەن كۆرۈشتى. چىلى ئەپەندى ئۇيغۇرلارنىڭ ئەھۋالىنى ئاڭلىدى ھەمدە ئىدارە ھەيئىتىنىڭ سورىغان سوئاللىرىغا جاۋاب بەردى. شۇنداقلا مۇھىم مەسىلىلەر ئۈستىدە مۇزاكىرە ئېلىپ بېرىلدى. ئاخىرىدا جەمئىيەتنىڭ رەئىسى ئابدۇراخمان ئابدۇللا ئەپەندى باش ئەلچى پېتېر خوكسترا ئەپەندىمگە ئۇيغۇرلارنىڭ كۈلتۈر مەدەنىيىتىنى تەسۋىرلەپ توقۇلغان بىر پارچە گىلەم ھەدىيە قىلدى. تەيۋەن شەرقىي تۈركىستان جەمئىيىتى خەلقئارا ئولىمپىك كومىتېتىنى خىتاينىڭ ئۇيغۇرلارنى قىرغىن قىلىشى سەۋەبلىك 2022-يىللىق بېيجىڭ قىشلىق ئولىمپىك مۇسابىقىسىنى بىكار قىلىشقا چاقىرغان. بۇ چاقىرىقنى تەيۋەن شەرقىي تۈركىستان جەمئىيىتىنىڭ دىرېكتورى خې چاۋدۇڭ 19-ئۆكتەبىر تەيبېي ۋاقىت گېزىتىدە ئېلان قىلغان چاقىرىقىدا ئوتتۇرىغا قويغان. ئۇنىڭ تەكىتلىشىچە، ئەگەر خەلقئارا ئولىمپىك كومىتېتى مۇسابىقىنى بىكار قىلمىسا، ئۇ كەڭ كۆلەملىك بايقۇت قىلىنىشىدىن قېچىپ قۇتۇلالمايدىكەن. ئۇ مۇنداق دېگەن: بىز خىتاي چېگراسى ئىچىدىكى بارلىق ئېتنىك مىللەتلەرنىڭ دىنىي ئەركىنلىكى، كىشىلىك ھوقۇقىدىن ئەندىشە قىلىۋاتقان كىشىلەرنى خەلقئارا ئولىمپىك كومىتېتىغا 2022-يىللىق بېيجىڭ قىشلىق ئولىمپىك مۇسابىقىسىنى بىكار قىلىش توغرىسىدا داۋاملىق بېسىم ئىشلىتىشكە چاقىرىمىز. ئەگەر خەلقئارا ئولىمپىك كومىتېتى ئۇنى بىكار قىلمىسا، ئۇ مۇسابىقىنىڭ كەڭ كۆلەملىك بايقۇت قىلىنىشىدىن قېچىپ قۇتۇلالمايدۇ. ئۇ دۇنيا سەھىيە تەشكىلاتىغا ئوخشاش ئىككىنچى شەرمەندە خەلقئارا تەشكىلات بولۇپ قالىدۇ. خې چاۋدۇڭنىڭ تەكىتلىشىچە، بېيجىڭ ھۆكۈمىتى نۇرغۇن پۇل سەرپ قىلىپ، خىتايدا نوپۇسنىڭ كۆپىيىشى ئەڭ تېز بولغان بىر رايوننى 2-3 يىل ئىچىدە خىتايدىكى نوپۇسنىڭ كۆپىيىشى ئەڭ ئاستا رايونغا ئايلاندۇرۇپ قويغان. ئاۋسترالىيە-خىتاي مۇناسىۋىتىنىڭ جىددىيلىشىشىگە ئەگىشىپ، خىتاي ئاۋسترالىيە پاختا ئېكسپورتىغا ئۆچ ئېلىش خاراكتېرلىق بېسىم چۈشۈردى. ئامېرىكا ئاۋازىنىڭ خەۋەر قىلىشىچە، ئاۋسترالىيە پاختا سانائىتىنىڭ باش ئىجرائىيە ئەمەلدارى ئادام سەي ۋە ئاۋسترالىيە پاختا تىرانسپورت بىرلەشمىسىنىڭ رەئىسى مايكىل كوتون بىرلەشمە باياناتىدا خىتاي توقۇمىچىلىق فابرىكىلىرىنىڭ ئاۋسترالىيە پاختىسى ئىشلىتىشنى ۋاقتىنچە توختاتقانلىقىنى ئېلان قىلدى. ئۇچۇرلارغا قارىغاندا، ئاۋسترالىيەنىڭ نەچچە ئون يىلدىن بۇيان خىتايغا پاختا ئېكسپورت قىلىپ كەلگەن. ئاۋسترالىيەنىڭ خىتايغا ئېكسپورت قىلىدىغان ئاساسلىق دېھقانچىلىق مەھسۇلاتلىرىنىڭ بىرى پاختا بولۇپ، يىللىق پاختا ئېكسپورتى 2 مىليارد 500 مىليون دوللارغا يېتىدۇ. ئىگىلىنىشىچە، ئاۋسترالىيە پاختىسىنىڭ تەخمىنەن 65 پىرسەنتى خىتايغا ئېكسپورت قىلىنىدۇ. ئاۋسترالىيە-خىتاي مۇناسىۋىتى 2018-يىلى ئاۋسترالىيەنىڭ خىتاينى دۆلەتنىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلاشتى دەپ ئەيىبلىشىدىن بۇيان ناچارلاشقان بولۇپ، بۇ يىل 4-ئايدا ئاۋسترالىيە باش مىنىستىرى سكوت موررىسون خەلقئارا جەمئىيەتنى خىتاي ۋىرۇسىنىڭ كېلىپ چىقىشى توغرىسىدا مۇستەقىل تەكشۈرۈشنى باشلاشقا چاقىرغاندىن كېيىن، ئىككى تەرەپنىڭ مۇناسىۋىتى تېخىمۇ كەسكىنلەشتى. فىجىدىكى بىر پائالىيەتتە خىتاي ۋە تەيۋەن دىپلوماتلىرى ئۇرۇشۇپ قالغاندىن كېيىن، تەرەپلەر بىر-بىرىنى ئەيىبلىدى. مۇشۇ ئاينىڭ بېشىدا تەيۋەننىڭ فىجىدىكى سودا ئىشخانىسىدا ئۆتكۈزۈلگەن دۆلەت كۈنى كۈتۈۋېلىش يىغىنىدا يۈز بەرگەن جېدەلدە بىر تەيۋەنلىك بېشى زەخىملەنگەن، بىر خىتاي يارىلانغان. تەيۋەن تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ بىلدۈرۈشىچە، كۈتۈۋېلىش زىياپىتىدىكى خىتاي مېھمانلارنىڭ پائالىيەتكە دەخلى يەتكۈزۈپ رەسىمگە چۈشۈشى ۋە مېھمانلار ھەققىدە ئۇچۇر توپلىشى سەۋەبلىك بۇ قالايمىقانچىلىق يۈز بەرگەن. باياناتتا، بىز خىتاينىڭ مەدەنىيەتسىز بۆرە جەڭچىلىرىنىڭ فىجىدىكى دىپلوماتىمىزغا قىلغان زوراۋانلىقىنى قاتتىق ئەيىبلەيمىز. دۆلەت بايرىمى كۈنىمىزنى بىز داۋاملىق تەبرىكلەيمىز، دېيىلگەن. خىتاي ئەلچىخانىسى بولسا دۆلەت بايرىمىنى تەبرىكلەش پائالىيىتىنى تەنقىدلەپ، ئۇنىڭ فىجى ھۆكۈمىتىنىڭ ئالاقىدار قائىدە-تۈزۈملىرىگە خىلاپلىق قىلغانلىقىنى ئىلگىرى سۈرۈپ مۇنداق دېگەن: شۇ كۈنى كەچتە فىجىدىكى سودا ئىشخانىسى خىزمەتچىلىرى رەسمىي ۋەزىپىسىنى ئورۇندىغان خىتاي ئەلچىخانىسى خادىملىرىغا ئىغۋاگەرچىلىك بىلەن ھۇجۇم قىلغان.